الآن لو في سؤال أو تعليق، إحنا ما نريد نطير في المواضيع. Da se kam do kush do një pyetje apo do një çështje? Na, ta shozim. Na. Po. Ata që kanë po pyet njëri prej prezave këtu para se të vinë pyetjet prej rrjetit, po jesë shehana ma hukm istimal yani yujad naw min al asal yusamma propolis. ما حكم تنظيفه بالكحل الطبي لانه هو كان خشط باش باش تشير بردور دونكون دو تشير شريف مالكور الله اعلم شيء هو قضاء بك الله اعلم الله اعلم نعم في جاي است بروبوليس ناليو نفاستوم الكحل ميديسينال شيء هو قضاء بك غيره كان بدي بيتي تياتر أساس اللغة العربية للترجمة شيء. نعم. الآن يعني نصلي مثلاً في بيوتنا. نعم. فهل أفضل أن نصلي صلاة العشاء في أول وقتها أم في آخر وقتها؟ الأفضل دائماً تأخير صلاة العشاء ما لم يشق على الجماعة، لكن المرأة في بيتها. أنت الآن عندك رخصة أنك لا تصلي في المسجد. الآن تؤخر الصلاة. نعم أفضل. نعم ما لم يأتي نصف الليل يعني تقريبا الآن الساعة 12 لابد قبل نصف الليل تصلي. نعم. كيف بيوت يا سيبري الله كتوش أشبازن فاش باسي تلوك بكيمي منسي مفال نماز المجماع بشكاك جاندس أكتوالة أش ما أمو بس تشتوين نماز المجماع apo ju shehu përgjithë që në ratë person që ka arsye që të mos falet dëmi është më mirë se ta shtyja asim deri në gjysmë e natës dikon para orës 12 është më mirë është më me shpërblim më të madh nëse shtyhet jasia për ata që kanë arsye të mos falen dëmi siç është gjendja aktuale. Kaifa nusalli fil buyut? Si të falim në shtëpi? Al'an ar-rajul wahid na'am تاش مراسي تقول لي بيرسوني بيتو اذا معه رجل او ولد صغير ذكر نعم نسى اي بيرسوني قال لي تيتر برون تي اذا لي فمي تيتر الامام يقف بجانب المأموم يتساوى في الصفوف لا